أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا نحرم نبيذ الجرة. بىز مانا تاۋاق، ھېجى تاۋاقتىكى جەررە دەيدۇ، ئەمدى بىر قاچا ئەمدى بۇ. شۇ ۋاقىت ئىشلەتكەن توپىدىن ياكى باشقا نەرسە، مېتالدىن ئىشلەپ چىقارغان. شۇ قاچىنىڭكى مېۋە سۈيىنى، مېۋە سۈيىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلمايمىز، ئۇنى ھارام دەپ ئېتىقاد قىلمايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى نەبىز دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا مانا بۇ قاچىنىڭكى ئۆزىنى، قاچىدىن نېمە قىلغان بىر مېۋە سۈيى بار. شۇ سۇنىڭكى ئۆزىنى بىز ھارام دەپ ئېتىقاد قىلمايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى نەبىز دېگەن گەپنىڭ ئۆزى، شۇ ۋاقىت ئۆزىدە نەبىز دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھېلىقى مېۋە چېۋىنىڭكى ئۆزىنى بىر سۇغا چىلاپ، ئۇنىڭدىن كېيىن سۇ قىلىدىغان ھالەتنىڭ ئۆزىنى، بولۇپمۇ خورما بىلەن ئۈزۈمنى، خورما بىلەن ئۈزۈمنىڭ ئۆزىنى سۇغا تاشلاپ، ئۇنى ئارىلاشتۇرۇپ، ئاندىن كېيىن مېۋە سۈيى دەيمىز يا، خورما سۈيى، ئۈزۈم سۈيى دەپ. مۇشۇنداق قىلغان ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەبىز. ئەسلى نەبىز تاشلى دېگەن گەپ. يەنى مېۋە چېۋىنى تاشلاپ سۇغا قىلغان دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە جەررە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قاچا. يەنى مەخسۇس مۇئەييەن بىر قاچىنىڭ ئۆزىدە ئىشلىتىلگەن ئاشۇنداق بىر نېمە بار، مېۋە سۈيىنىڭكى، مېۋە سۈيىچۇ بار. بىز ئۇنى ھارام دېمەيمىز. ئۇنىمۇ ھالال. نېمە بولدى؟ ئۇ ھالالچۇ بولدى دەيدۇ. ئەمدى بۇ قانداق سۇ دېسە، بۇ قانداق سۇتى ئۇ خورما، شۇنىڭدەك ئۈزۈم دېگەندەك ئاشۇنداق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى سۇغىچۇ چىلايدىغان گەپ. سۇغا چىلايدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئۇنى مانا بۇ ھېجى قاچىدىن بولغان بىر قاچىنىڭ ئىچىگىچۇ قويىدىغان گەپ. ئۇنىڭچۇ قويىدىغان گەپ. سۇغا چىلاپ ئۇنىڭ ئىچىگە قويۇپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ. شۇ قىلغاندىن كېيىن پەيدا بولىدۇ ئۇنىڭدا بىر ئاچچىق-چۈشۈك قانداقكى پۇقا. يەنى ئاشۇ قالغان يەر پۇقا دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، قاچىچۇ بار، نەرسە-كېرەكچۇ بار. شۇنىڭدا ئاشۇ ئاچچىق-چۈشۈك ئادەمنى مۇنداق قىلىۋاتقۇدەك يەنى ئاشۇنداق بىر نەرسىچۇ پەيدا بولىدۇ. ئۇ سۇنىڭكى ئۆزىگە ئاي مېۋە چېۋىنى بىر مەزگىل ياكى ئۈزۈم ياكى خورمىنىڭكى قويغاندىن كېيىن ئۇ بىر قاتار ئېچىپ، ئېچىغاندىن كېيىن مۇشۇ ھالەتتە شۇ بولغان گەپ. مۇشۇنى نېمە دەيمىز؟ ئۇنى نەبىز دەيمىز. بۇ نەبىزنىڭ ئۆزىنى بىز ھارام دېمەيمىز. بۇ نېمە؟ ھالال. چۈنكى مېۋە سۈيى. ئەمدى دەيدۇ ئىمام تەپتازانى، گوياكى بۇ قاچىنىڭكى ئىچىدىكى مېۋە سۈيىنىڭ نەھي قىلىنىشى شۇ ئىشتىن ئىپتىدائىي ئىسلامدا بولغان. ئىسلام تۇنجى قېتىم يولغا قويۇلغان ۋاقىتتا، بارلىققا كەلگەن ۋاقىتتا بولغان. نېمىشقا دېسە، ھېلىقى جىرار، جەررىنىڭكى جەمئىي جىرار دەيدۇ. شۇ قاچىنىڭ ئۆزى ئاياق نېمە، خېمى نېمە، بۇ ھاراق قويىدىغان قاچا ئىكەن. ھاراق قويىدىغان قاچا بولغاندىن كېيىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ھارام قىلغان. شۇڭا ئابدۇلقەيس قەبىلىسى كەلگەن ئاشۇلارنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دانە قاچىنىڭكى ئۆزىنى ئىشلىتىشنى نېمە قىلغان، ئۇنى ھارام قىلغان. ئۇنى ھارام قىلىشنىڭ ئۆزىدە دەببا، مۇزەببە دەيدۇ ئەنە. مۇشۇ تۆت دانە قاچا بار. شۇ قاچىنىڭكى ئۆزىنى ئىشلەتسەڭلار بولمايدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلغان، ئۇنى ھارامچۇ قىلغان. نېمىشقا؟ چۈنكى ئۇلار ئىسلام دىنىگە كىرىشنىڭكى ئالدىدا ھاراقنى بەك نېمە قىلاتتى، ئۇلار بەك ئىچتى. ئىچكەندىن كېيىن ئۇلارنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئىشلىتىۋاتقان قاچىسى دەببا، مۇزەببەت دەيدىغان ئاشۇنداق بىر قانچە ناملىق بىر قاچا بار. شۇ مەسىلەن تېرىدا، ياغاچتا، تاشتا دېگەندەك. شۇ قاچىنىڭكى ئۆزىدە ئەگەر ئا ئادەمنى ھازىر كۆرۈپ قالسا، يەنە ھاراقنىڭكى ئىچكەنلىك نېمىسى ئاشۇنداق كېلىپ قالمىسۇن دەپ سەددۇ زەرىئە شەكلىدە بۇنىچۇ نېمە قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مەنسۇخ قىلىندى. يەنى ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەن بۇرۇن مۇشۇنداق توسقانتىم. ھازىر ئەمدى ئىچىۋەرسەڭ، ئۇ قاچا ئىشلىتىۋەرسەڭ مەيلى دېگەن. شۇنىڭ بىلەن ئۇنىڭكى ھارام قىلىشنىڭكى بولماسلىقى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى قائىدىسىگە ئاساسەن بولغان گەپ. ئەھلى سۈننە ۋەل جامائە شۇ قاچىدا ئىشلەتكەن ئاش مېۋە-چېۋە بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، مېۋە سۈيىنىڭكى ئۆزىنى ھارام دەپچۇ ئېتىقادچۇ قىلمايدۇ. ھالال، چۈنكى پەيغەمبەر ھالال قىلغان. ئەمدى بۇ گەپ راۋاپىزلارنىڭكى ئۆزىگە خىلاپ كەلدى. راۋاپىز، يەنى شىئە. شىئەنىڭ ئۆزى بۇ قاچا ئىشلىتىش ئۆزى ھارام دەيدۇ ھازىرقى كۈنگە قەدەر. مانا بۇ، ما گەپنىڭ ئۆزى بىز قاچانكى بۇ گەپ ماندا بىر نەرسە ئوخشىمايدۇ. بۇ قاچانكى شۇ مەجۇسىينىڭ ئۆزى بەك قاتتىق بوپتۇ. ئۇنىڭكى مەست ھالەتكە ئايلىنىپ كېتىپتۇ. يەنى ئېچىپ ئۇنىڭكى كەينىدىن ئۇ رەسمىي ئاچچىق چۈشۈرۈپ، ئۇنىڭكى ئېچىپ مۇشۇنداق مەست ھالەتكە ئەكىرىپ، ئىچسىلا ئۇ ئادەمنى مەست ھالەتكە ئەكىپ قويىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مەيلى ئاز بولسۇن، مەيلى جىق بولسۇن، ئۇنى ئىچىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. نېمە ئۈچۈن؟ ھاراق. مەست قىلغاندىكىن. مانا بۇ، مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىگە ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى قاتارىدىكى ئۆلىمالىرىمىزنىڭكى كۆپ سانلىقى مۇشۇنىڭغا چوق بارغان دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ. ۋەلى بۇ دەپ قارالغان ئادەم پەيغەمبەرلەرنىڭ دەرىجىسىگە يېتەلمەيدۇ. ھەرقانچە ئەۋلىيا بولۇپ كەتتى، مۇنداق بولۇپ كەتتى دېسىمۇ، ئۇلار پەيغەمبەرنىڭكى دەرىجىسىگە يېتەلمەيدۇ. پەيغەمبەرلىكتەك ئۇنداق مەرتىۋىلىكچۇ ئەمەس. ھەرقانچە بولۇپ كەتسە، پەيغەمبەرنىڭ دەرىجىسى تۆۋەن تۇرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز. چۈنكى پەيغەمبەر، بۇ دېگەننى ۋەلى، ۋەلىنىڭكى ۋەلى بولۇشى، ئەۋلىيا بولۇشى، شۇ پەيغەمبەرنىڭ ئاشۇ سۈننىتىگە ئەگىشىپ تۇرۇپ، ئاندىن ۋەلى بولغان گەپ. ئۇنداق بولغاندا قانداق ئۇنىڭدىن ئېشىپ كېتىدۇ؟ ئېشىپمايدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەرلەر ئۇلار، نېمىدۇر، ئۇلار مەسۇمدۇر. گۇناھدىن نېمە؟ مەسۇم. مانا ئۇلارنىڭ ئالدىنقى دەرسىم ئۆتتى. ئۇلارنىڭكى گۇناھى كەبىرىنىڭ ئۆزى پەيغەمبەر بولۇشى ئالدىدا بولسۇن يا كەينىدە بولسۇن، ھەرگىز ئۇنداق ئىشنى قىلىپ قالمىغان. ئاللا ساقلىغان بۇلارنى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئەۋلىياچۇ ئۇنداق ئەمەس. يەنە ئۇلار، مەن نېمىدۇر، ئۇ مەمۇندۇر قورقۇنچتىن. يەنى ئۇلارنىڭكى ئۆزى، مېنىڭكى ئەھۋالىم كۈندە، بۇنىڭكى قانداق ئەھۋالكى ئۆلگەندىن كېيىن دەيدىغان ئىش نېمە، ئۇ خاتىرجەم. ئەۋلىياچۇ ئۇنداق ئەمەس. ئۇلار ئۇلۇغلانغۇچى نېمە بىلەن؟ ۋەھىي بىلەن. ئاللا تائالا ئۆزىنىڭكى سۆزىنى، مانا پۈتكۈل ئىنساننىڭ ئۈستىگە شۇ دەۋرنىڭ ئۆزىدىكى ئاشۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئەكىرىپ تاللاپ تۇرۇپ ئاشۇنداق قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەڭ ياخشى دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغىچۇ ھۆرمەتلەنگەن. ھەم ئۇلارنىڭكى پەرىشتەنى كۆرگەن. پەرىشتەنى جىبرىئىل ئەلەيھىسسالام ئىككى قاتار كۆرگەن، ئۇنىڭدىن باشقا پەرىشتەنى كۆرگەن. كۆرگەنلىك سەۋەبىدىن ئۇلار نېمە قىلغان؟ ئۇلۇغلانغان. ئۇلارنىڭكى ۋەزىپىسى ئەھكامنى يەتكۈزۈشكە نېمە قىلغان؟ ئۇلار بۇيرۇلغان. ئەمما ئەۋلىيادا ئۇنداق بىر ئىش يوق، ئانى قىل، مانى قىل دەپ يوق. چۈنكى ئەۋلىيانىڭ قىلغان ئىشىنىڭ ئۆزى ئۆزىگە دەلىل. ھەرگىز ئىككىنچى بىر ئادەمگە نېمە ئەمەس ئۇ؟ دەلىلچۇ ئەمەس. مانا ئۇلار ئەھكامنى يەتكۈزۈشكە، ئىنسانلارنىڭ ئۆزىنى نېمە قىلغان، ئىنسانلارنىڭ ئۆزىنى ئىرشاد قىلىپ، مانا ئاشۇ نېمە قىلغاندىكىن توغرا يولغا باشلاشقىچۇ بۇيرۇلغان. مانا ئۇلار، مانا كامالەتى ئەۋلىيا، يەنى رەسمىي ئەۋلىيا ئاللاغا يېقىنلاشقانلىق سەۋەبىدىن، رەسمىي ئۇلار شۇڭا مۇتتەسىپ بولدى دەپ شۇنداق بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئۇنداق بولسا، سىز قانداق قىلىڭ؟ مۇشۇ ئىشنى مانا ئىشنى قىلسىڭىز جەننەتكە كىرىسىز. مەن سىزگە ئىرشاد يا توغرا يولىمىز مۇشۇ دەپ ئۇلار نېمە قىلغان، ئۇنىڭغا كۆرسەتكەن. ئەمدى بەزى ئازغۇن پىرقىلار بار. ئۇنى كەررامىيە دەيمىز، مۇشۇ مۇتەزىلە خاۋارىجنىڭكى مۇشۇ پىرقىسى، يەنى راۋاپىزنىڭ. شۇنىڭ بەزى بىر پىرقىلاردا شۇنداق يۆتكىلىپتۇ. ۋەلى دېگەن مەن نېمىدۇر، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كاتتىدۇر دەپ. ئۇنى ئېتىقاد قىلغان. بۇ نېمە ئۇ؟ كۇپۇر، ئازغۇنلۇق دەيدۇ. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا بىر ئادەم ئۆزىنى ئەۋلىيا ياكى ئەۋلىيانى ۋاي مۇشۇنداق ئۇلۇغ دەپ ئاشۇنداق قىلغان بولسا كاپىر. بىلمىگەن بولسا مەيلى. ئەمدى بەزىدە ئەمدى شۇ ئاشۇنداق بولۇپ كېتەمدۇ دېسە، ھە، بولۇپ كېتىشى مۇمكىن. بەزىدە مانا نۇبۇۋۋەتنىڭكى مەرتىۋىسى كاتتىمۇ ياكى ۋىلايەتنىڭ مەرتىۋىسى كاتتىمۇ دېگەننىڭ ئۆزىدە بەزى بىر تەرەددۇتچۇ بولۇشى مۇمكىن. شۇنىڭدىكى جەزمەن پەيغەمبەر ئىككى مەرتىۋە بىلەن يەنە مۇتتەسىپ. ئۇ قاۋۇ مانا ئەھكامنى يەتكۈزۈش، ئۇلارنىڭكى توغرا يولغا نېمە قىلىدۇ؟ ئۇلار مانا ئاشۇ يەتكۈزىدۇ، ئىرشاد قىلىدۇ دېگەندىكىن، ئاشۇنىڭ بىلەن گۇناھى مەسۇم دېگەندىكىن، ئاندىكىن شۇنىڭ سەۋەبى بىلەن مانا مۇتتەسىپ كەسكىن بولغاندىكىن يەنە ئۇلارنىڭكى ئاشۇ پەيغەمبەرگە ئوخشاپ ئاشۇنداق بىر گەپ بولۇشى مۇمكىن. ئۇ دېگەن ئاساسچۇ ئەمەس. ئۈچىنچى ئاساس ئەمەس. ۋە جەزمەن پەيغەمبەر دېگەن مانا ئەۋلىيادىن نېمىدۇر ئۇ ئەپزەلدۇركى، ئەۋلىيا دېگەن نېمە ئۇ؟ ۋەلى دېگەن پەيغەمبەر ئەمەس. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ. مەيلى ھەر قانداق ئادەم، قانداق ئەۋلىيا بولۇپ كېتىش نەزەر، پەيغەمبەردىن ھەرگىز كاتتىچۇ ئەمەس. پەيغەمبەر دېگەن پەيغەمبەر. يەنە يېتەلمەيدۇ. ھەر قانداق بىر بەندە، مانا، ئۇ نېمە بولسا، مەن بالاغەت يەتكەن، ئەقىل ھوشى جايىدا بولغان ئادەمنىڭ ئۆزى، شۇ ئادەمدىن ئەمر ۋە نەھى چۈشۈپ كېتىدۇ. ئۇ ئاللا بۇيرۇغان توسقان ئىشنى قىلمىسىمۇ، شۇ دەرىجىگە يېتىپ كەتكەن ئادەم دېگەن ئىشقا ھەر قانداق بەندىنىڭ ئۆزى بۇ ئىشقا يېتەلمەيدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچىلىق قىلىمىز. ئۇنچە قىلىمىز. نېمىشقا؟ ئۇ قۇرئانى كەرىمدىكى تەكلىپنىڭكى كەلگەن بۇيرۇقلارنىڭكى كۆپىنچىسى ھەممىسى مۇشۇ شۇ ئۇقتۇرىدۇ. ئۇ يەردە ئاللا تائالا ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، ناماز ئوقۇڭ، زاكات بېرىڭ، ھەج قىلىڭلار دېدى. دېگەن ۋاقتى جىھاد قىلىڭلار دېدى. دېگەن ۋاقتى ئۆزىدە ئەمىسە بۇنى ما ئادەملەر قىلسۇن، ئەمما ئەۋلىيا بولغان پالان ئادەمنى بۇ چۈشۈپ كېتىدۇ دېگەن گەپچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن چۈشىدۇ، ئۇ قىلمىسىمۇ بولىدۇ دېگەن گەپ بولمىغاندىكىن، ئاچاڭىزدا ھەر قانداق بىر، ھەر قانداق ياخشى بولۇپ كەتسۇن، ئۇنىڭدىن ئەمر نەھىدىن ئىبارەت بولغان ئاللانىڭكى بۇيرۇقلىرى، تەلىماتلىرى ئۇچ چۈشمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئېتىقاد قىلىمىز. ۋە بەزى مۇباھ قىلغان ئىنسانلار. بەزى ئادەم شۇ دەپتۇ. ئاي، ئەۋلىيامۇ پەيغەمبەر نېمىگە، ئاي، ئەمر نەھى، يەنى ناماز ئىبادەتنى ئۆزى ساقىت بولىدۇ دېگەن چۈشىنىپ بېرىپ كەپتۇ. مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇلار؟ مانا ئاشۇنداقچۇ بار. شۇنىڭ جەزمەن بەندە دېگەن قاچانكى مەھەببەتنىڭ ئەڭ چېكىگە يەتسە. مانا ئاللا تائالانى ياخشى كۆرۈشنىڭ ئەڭ چېكىگە يېتىپتۇ. ۋە ئۇنىڭكى قەلبىنىڭ ئۆزى بەك پاكىزلەپتۇ. بىكار تۇرماي ئىبادەت، زىكىر، تەسبىھ قىلىپ، ھارام ئىشنى قىلماي ياكى نېمە قىلماي. مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ئىماننى كۇپۇرنىڭ ئۈستىگە ئىختىيار قىپتۇ. مانا نىپاقسىز. يەنى ئۇنىڭ ۋۇجۇدىدا ھەرگىز نىپاق يوق. ھەم كۇپۇرنىڭ ئۆزى، كۇپۇر بولىدىغان يەرنى ئۆزى ئىمان ئىختىيار قىلىپ، ئاش جاپا مۇشەققەت تارتسىمۇ، مانا ئاشتاق بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە؟ مانا ئاشۇ نېمىدىن، ئۇ ئەمر نەھىنىڭ ئۆزى ئۇ ئادەمدە بولۇپ قالسا، ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن مۇشتاق چۈشىدۇ. ئۇ ئادەم ئىسلام دىنىمىز تەلىماتى قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان مۇشتاق نېمە بار؟ بەزى ئادەم مۇشتاق بېرىپتۇ. مانا بۇ ئەمر ۋە نەھى چۈشىدۇ دەپ. بۇنى ئاللا تائالا دوزاخقا مانا گۇناھ كەبىرىنى قىلىش بىلەن نېمە قىلمايدۇ ئۇ؟ گۇناھ كەبىرىنى دوزاخقا ئەكىرمەيدۇ دېگەن مۇشۇنداق بىر كۆز قاراش بار. مانا مۇشۇ كۆز قاراشقا رەددىيە بېرىپ، ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ، بەندە قانداق بولۇشىدىن نەزەر، مانا ئۇنىڭكى گەدىنىگە ئەمەل قىلىشتىن ئىبارەت بولغان ئەمر نەھىنى قىلىشنىڭ ئۆزى چۈشمەيدۇ. ئۇنى شۇ قىلىش كېرەك. ئۇنى شۇ، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ قىلىش شۇ كېرەك. تېخى يەنە مۇنداق دەپ بارغان، ئازغۇن پىرقىلارنىڭ بەزى مۇنداق بېرىپتىكەن. بۇنداق بىر ئادەمنىڭ ئۆزىدىن مانا ئىبادىتى زاھىرە، يەنى ئاشكارا ئىبادەت نېمە ئۇ؟ چۈشۈپ كەتتى دەيدۇ. ئاشكارا ئىبادەت قالمۇ؟ مانا زاھىرىدە قىلىدىغان نېمىلەر بار؟ ئەمەللەر بار. قاۋۇل، ناماز، زاكات، مانا شۇ ھەج، ئۆمرە دەۋاتقان مۇشۇ ئەمەلىيەتتە بىزنىڭ ھەرىكىتىمىز قىلغان نەرسە، نېزىم ئىبادەت نېمە؟ ئىبادەت زاھىر، يەنى كۆرۈنۈپ تۇرغان ئىبادەت. بەزى ۋاقىتىمىزدا بۇ چۈشۈپ كېتىدۇ. لېكىن ئۇنىڭكى ئۇ چاغدا ئىبادەت نېمە بولىدۇ؟ تەپەككۇر. داۋاملىق ئاللانى ئويلاپ، ئاشۇ مۇشۇنداق قىلىدۇ. ئۇ چاغدا ناماز ئوقۇيمەن، زاكات بېرىمەن دەپ، ئۇنداق جاپا تارتىپ، ئۇنداق قىلمىسا چۈشىدۇ، يېتىدۇ ئۇ شۇ. تەپەككۇر ئىبادەت ئۇ دەيدۇ. ئۇنداق دەپتۇ. مانا بۇ نېمىدۇر بۇ؟ كۇپۇر ۋە ئازغۇنلۇقتۇر. بىز مۇشۇنداق شۇ نېمە قىلىمىز؟ ئېتىقادچى قىلىمىز. ئەمدى دەيدۇ ئىمام تەپتازانى، مانا مەھەببەتتە ۋە ئىماندا ئىنسانلارنىڭكى ئەڭ كامىل مۇكەممەلى كىمدۇر؟ ئۇلار پەيغەمبەرلەردۇر. پەيغەمبەرنىڭ ئالدىدا ئۆتۈپ كەتكىنى بارمۇ؟ يوق. پەيغەمبەرلەردىن ساقىت بولمىغان يەردە ئۇنىڭدىن باشقا ئادەم قانداق ساقىت بولىدۇ؟ خۇسۇسەن، مانا ئاللانىڭكى ئەڭ كاتتا دوستى بولغان بۇ ئادەملەر ھەرگىز چۈشۈپ كەتمەيدۇ. شۇنىڭ بىلەن تۇرۇپ جەزمەن تەكلىپ ئۇلارنىڭ ھەققىدە ئەڭ كامىل، ئەڭ مۇكەممەل تېخى. تېخى ئۇلار قالغان ئىنسانلارغا بەك قىلىش كېرەك. ئانى قىل، مانى قىلما دېگەن ئىشنى شۇ بەك قىلىش كېرەك. قالغانلار سەل تۆۋەنچىلىك قىسمى. مۇشۇنداق تۇرۇپ تۇرغىن، ئۇلار بۇ نەدىن چىقاردى بۇ گەپنى؟ دېمەك، ئىسلام دىنىنىڭ ئۆزىدە، ئىسلام دۇنياسىدا مۇشۇنداق پىرقىلارچۇ بار. ئەمدى ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەۋاتقان بىر مۇنچە سۆزلىرى بار. ئۇ قاۋۇم، ئاللا تائالا بىر بەندىنى مانا مۇشۇنداق ياخشى كۆرسە، ئۇنىڭغا گۇناھچۇ زەرەر قىلمايدۇ، دەپ. مانا مۇشۇ يەردە سۈتۈرۈپ باشلىدى. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ مەنىسى شۇ. ئاللا تائالا بىر ئادەمنى ياخشى كۆرسە، ئاللا ئۇ ئادەمنى گۇناھدىن شۇ ساقلاپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمگە ئاللا تائالا گۇناھنىڭكى زەرىرىنى شۇ يەتكۈزمەيدۇ. يەنى گۇناھ زەرەر قىلمايدۇ دېگەن گەپ، ئاللا تائالا بىر ئادەم ياخشى كۆرگەن بولسا، ئۇ ئادەمگە گۇناھنى قىلىش دېگەن گەپنى ئۆزىدىن ئۇنى ساقلاپ، ئاندىن گۇناھنىڭكى زەرىرى ئۇ ئادەمگە كەلمەيدۇ. كەلمىگەننىڭ ئۆزى شۇڭا ئاللا تائالا ئۇ نېمە قىلدى؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھچۇ، ئۇ ئادەمگە زەرەر نېمە قىلمىدى؟ ئۇ ئۆزى ئۇ ياخشى كۆرگەن بولسا، ئۇنى زەرەر قىلمىدى دەپ مۇشۇ شۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. زەرەر قىلماسلىق شۇ. يەنى قىلماسلىق ئاللا تائالا ئۇ ئادەمنى بەك ياخشى كۆرگەندىكىن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇنى ساقلىغاندىن كېيىن شۇ ئادەم بىلەن ئاندىن ساقلاپ ئۇ گۇناھ ئىشنى قىلمايدۇ دەيدۇ. يەنى ئىمكان بەرمەيدۇ. يا نېمە قىلمايدۇ، بىر شۇ، بۇ ئىش قىل، ھەممە نەرسە ئاللانىڭ ئىگىسى بولغاندىن كېيىن يا كۆڭلىنى تارتمايدۇ، مۇشۇنداقچۇ قىلىپ قويىدۇ. مۇشۇنداقچۇ شۇ. ئۇ دېگەن قاراتقان ئاۋۇ. يەنى ئەمر نەھيىنى ئۆزى قىلمىسىڭىز بولىدۇ دېگەنلىك گەپچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى يەنە بىر گەپ بار، ئەڭ مۇھىم. قۇرئان ۋە ھەدىسنىڭكى نەسسىلىرى، يەنى ئوچۇق ئاشكارا تېكىستنىڭ ئۆزى ئۆزىنىڭكى زاھىرىغا بىنائەندۇر. قۇرئان ھەدىستە نېمە دەپ بولغان بولسا، ئوقۇڭلار، قىلىڭلار، ئەتكەن يا قىلماڭلار دېگەن بولسا، بۇ نەس، بۇ تېكىست. تېكىست بولغاندىكىن بىز بۇنى ئېتىقاد قىلىشتا ئاشۇنىڭكى زاھىرىغا قاراپ نېمە قىلىمىز؟ ئەمەل قىلىمىز. يەنى ئۇنىڭكى قىل دېدى، قىلىمىز. قانداق قىلمىسۇن؟ قىلما دېدى، قىلمايمىز. بىز شۇ. مادامىكى شۇ دەلىل نەسلەردىن بىر دەلىلى قەتئىي كەلمىسە. قانداق؟ يەنى ئاللا تائالا بىر يەردە ئوچۇق ئاشكارا قۇرئان يا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دەپتۇ. دېگەندىكىن ئا ۋاقىتتا يەنە بىر نېمە كېپتۇ؟ ئۇ چاغدا ئۇنىڭدىن كۈچلۈك بىر دەلىل كېپتۇ. كەلگەن بولسا ئۇنى نېمە قىلىۋاتقان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نەسخ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشتاق قىلىۋاتقان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە يا نەسخ قىلىپ كېتىدۇ، ئۇ كۆرۈنۈۋاتقان مەنىنىڭ ئۆزى ئۆزى ئەمەس. ئۇنى قاراتقان تەرەپ ماچۇ دەيمىز. نېمە دەيمىز؟ قانداقكىن، مانا ئايەتلەردىكى ئۇ بىلدۈرىدۇ، ئۇنىڭكى زاھىرى نېمىنى؟ جىھەتنى ۋە جىسمىنى. يەنى بەزى ئايەتلەر بار، ئوپئوچۇق ئاللا تائالانىڭ بىر تەرەپتە. شۇنداق ئاللا جىسىم دەيدىغان نېمىلەر بار؟ ئايەتلەرچۇ بار. مانا يەدۇللاھى فەۋقە ئەيدىھىم، ئەر-راھمان ئەلەل ئەرشى ئىستەۋا دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئاللا ئۇلارنىڭ قولىنىڭ ئۈستىدىدۇر دېگەن گەپ، ئاللانىڭ قولى بار دېگەن گەپ بولىدۇ، جىسىم بار دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە؟ ئەر-راھمان ئەلەل ئەرشى ئىستەۋا. يەنى ئاللا تائالا راھمان تائالانىڭ ئۆزىگىچۇ رەسمىي تۇردى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ جىسىم بار، جىسىمنىڭ ئۈستىدە تۇردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا بۇنداق بىر جىسىمدىن ئىبارەت بولغان بۇ ناقىس، بۇنداق بىر ئاجىز نەرسە نېمە؟ پاك. ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا قارىتا ئاشتاق كېلىپ قالغان بولسا زاھىرنىڭ ئۆزىدە، بىز ئۇنىڭكى زاھىرىنى ئىرادە قىلماي، ئۇنىڭكى شۇنىڭغا لايىق بولغان يەنە بىر خىل مەنىنى شۇ تەۋىل قىلىپ ئاشتاقچۇ، شۇ ئىرادە شۇ قىلىمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ، مۇشۇ. ئەمما ئۇنىڭكى ئاشتاق كېلىپ قالغان بولسا، بىز ئەمدى ئاللا مۇشتاق دەپتۇ قۇرئاندا، ئۆزىگە سۇ، نېمىنى، كۆزنى، ئاغزىنى ياكى يۈزىنى، پۇت، قولنى مۇشتاق نېمە قىپتۇ، ئۇنى سابىت قىپتۇ. بىز ئۇنىڭكى شۇنداق ئەزا ئىكەنلىكىنى بىلىمىز. ئەمما راست ئاللانىڭكى ئاشتاقمۇ ياكى ئەمەسمۇ، بىز ئۇنى كۆرۈش ئىمكانىيىتىمىز بولمىغاندىكىن، بىز ئۇنى چوڭ ئۇنداقمۇ بىز ئۇقمايمىز. دېيىش ئەڭ نېمە، ئۇمۇ توغرا يول ئاشۇ سالامەت. ئەمما بۇنىڭكى ئۆزىدە ئاشتاق بىر سوئال ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەۋىل دەيدۇ. خەلەپلەرنى قىلغان ئۇمۇچۇ دۇرۇسچۇ بولىدۇ. دېيىلمىسۇ، بۇ نەسنىڭ ئۆزى مۇشتاق كەلگەننىڭ ئۆزىنى، ئۇ ئەمەس، نەسنىڭ قاتارىدىن ئەمەس. بەلكى ئۇ ئايەت نېمە ئۇ؟ مۇتەشابىھنىڭ قاتارىدىندۇر دەپ ئۇ گەپ دېمىسۇن دەيدۇ. يەنى نەسلەر قانداق كەلگەن شۇنداق ئەمەل قىلىمىز دېدۇق. ئۇ نەسلەرنىڭ ئۆزى قانداق كەلگەن بولسا، شۇ ئايەت قاچان ئۇنىڭغا باشقا بىر دەلىل كەلسە، ئاندىن كېيىن ئۇنى تەۋىل قىلساق بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇ نەس بولمايدۇ، ئۇنداق بولسا بۇ مۇتەشابىھنىڭ قاتارىدا بولمامدۇ، ھەممە ئادەم ئۇقۇپ بولالمىغاندىكىن بۇنى. ئۇنداق نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى بىز دەيمىز، ما يەردىكى بىزنىڭكى نەس دېگەن گەپتىن مەقسىتىمىز ئەمەس، ئۇ زاھىرغا تاقابىل، يەنى زاھىرنىڭ قارشىسى بولغان، مۇپەسسىر ۋە مۇھكەمنىڭكى قارشىسى بولغان ئۇ نەسچۇ ئەمەس. بەلكى مانا ئاشۇ قۇرئاننىڭكى تىزىلىشى بولغان لەپزىنىڭكى ھەممە قىسمىنى ئۇنى ئۆز ئىچىگە ئالغان ئۇنى ئام. يەنى دېمەك، نەس دېگىنىمىز ئەلھەمدىن تارتىپ ۋەنناسقا بولغان ئارىلىقتا تىزىلىپ كەلگەن ئايەتنىڭ ھەممىسىنىڭ شەكلى ئۇ. بۇچۇ شۇ. مۇتارىپ نەرسە شۇ. ئەمدى شۇ نەرسىنىڭكى زاھىرىدىن چەتنەپ چىقىپ، ئاشتاق قىلىش يەنە بىر مەنىكى ئۇنى داۋا قىلىدۇ ئەھلى باتىن. داۋا قىلىنغان ئاشتاق چەتنەپ چىقىشنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ ئىلھادتۇر، يەنى كۇپۇردۇر دەيدۇ. يەنى ئىسلام دۇنياسى مەن مۇسۇلمان دەيدىغان ئاشتاق ئازغۇن بىر پىرقىلارچۇ ۋۇجۇدقا كەلگەن. ئۇنىڭكى ئىسمى نېمە دەيدۇ؟ ئەھلى باتىن دەيدۇ. يەنى ئەھلى باتىن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يوشۇرۇن دېگەن گەپ. يەنى يوشۇرۇن خەلق بۇ دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنىڭكى زاھىرىدىن باشقا بىز زاھىرغا ئەمەل قىلمايمىز دەيدۇ. ئۇ ناماز ئوقۇغاندا بىز بۇنداق رۇكۇ قىلىپ ئەمەس. ئۇنىڭدىن يەنە بىر نەرسە. زاكات بېرىڭ دېگەن گەپ، ئۇ زاكات بېرىڭ دېگەن گەپ، ما پۇل مالنى قىلغان ئۇ ئەمەس. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، مەن روزا تۇتۇڭ دېگەن گەپ، روزا يېلىق بىر نەرسە يېمەي، ئازار ئەمەس. ئۇنىڭدىن باشقا يەنە بىر باتىن، يەنە بىر يوشۇرۇن بىر مەنى بار. بىز شۇنىچۇ قىلىمىز. مەسىلەن، قانداق؟ مانا مۇنداق ئويلاپ قويۇش بولىدۇ، يا تەپەككۇر قىلىش بولىدۇ، شۇنىڭ بىلەن بولدى. ياكى پالان ئىشنى قىلىپ قويدى، شۇنىڭ بىلەن ناماز ئوقۇغان ياكى زاكات بەرگەن ياكى ئۆمرە قىلغانچۇ بولىدۇ، روزا تۇتقان بولىدۇ دەيدۇ. بۇ ئەھلى باتىن، مانا بۇنىڭكى تۈرلىرى ناھايىتى نېمە، ئۇ جىق. قۇرئانى كەرىمدە ئوپئوچۇق ئايەتلەرنىڭ ئۆزىنى، تەلىماتنىڭ ئۆزىنى، ئەمر پەرماننىڭ ئۆزىنى ئاشۇنداق تەۋىلچۇ قىلغان گەپ. تەۋىل قىلىپ ئاندىن كېيىن بۇلار پاسىقلىشىپ، ئاندىن كېيىن نامازمۇ ئوقۇمايدۇ، ھېچقانداق بىر نەرسە قىلمايدۇ. بۇ ئەھلى باتىن دېگەن مۇلاھىدىدۇر. يەنى دىندىن، ھەقتىن چەتنەپ، مانا ھەقتىن چەتنەپ، ئىسلامدىن چەتنەپ، باشقا بىر دىنغا مايىل بولۇپ كىرىپ كەتكەن كىشىلەردۇر. ۋە ئاتالدى، بۇلارنى باتىنىيە دەپ ئاتالدى. يەنى مەخپىي، يوشۇرۇن ئىشلارغا، ئېتىقادقا مەنسۇپ كىشىلەر دېدى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى داۋا قىلغان جەزمەن نەس ئەمەس، ئۆزى زاھىرغا ئەمەس. يەنى قۇرئان ھەدىستىكى نەسنىڭ ئۆزى ئۆزىنىڭكى زاھىرىغا قاراپ بۇنداقچۇ دېگەن نەرسە ئەمەس. بەلكى ئۇنىڭ ئۈچۈن يوشۇرۇن بىر قانچە مەنى بار. دەپ ھەر بىر ئايەتنىمىزنى ئاشتا يوشۇرۇن ماۋۇ دەپ، ئە دەپ، مۇشۇنداق شۇ دەيدۇ. بۇنى ھېچقانداق بىر ئادەم تونۇمايدۇ، پەقەت ئۇنى ئۆگەتكەن ئادەم تونۇيدۇ. ئۇنى ھەممە ئادەم ئۇقالمايدۇ بۇنى دەيدۇ. پەقەت ئۆگەتكەن كىشى بۇنى بىلىدۇ. بۇلارنىڭكى مەقسىتى بۇ گەپ بىلەن مانا شەرىئەتنى بىر كۈنلۈك ئۇنى يوق قىلىۋېتىش. ئۇ چاغدا ناماز ئوقۇڭ دېگەن زاھىرى ئۇ بولمىسا، زاكات ئۇ تۇرسا، جىھاد، ھەممە نەرسە، ھىجاب، ھەممە نەرسە بۇ ئوپئوچۇق، شۇنىڭ بىلەن ئىسلام بۇ تۇرسا، ئۇنى ئاپىرىپ ئۇ دېگەن ئەمەس، باشقا نەرسىگە نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى ئىسلام دېگەن بۇ ئەمەس، ئۇ باشقا نەرسە دەپ ئىسلامنىڭكى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن، ئەمەلىيىتى كۆرسەتكەن شەرىئەتنى ئۆزى پۈتۈن ئىنكار قىلىش. ئۇ نېمىدۇر؟ ئۇ ئىلھادتۇر. ئۇ نېمە؟ كۇپۇر، كاپىردۇر دەيدۇ. يەنى ئىلھاد دېگىنى ئىسلامدىن قايرىلىپ، ئۇنىڭدىن چەتنەپ چىقىپ، يەنە بىر دىنغا كىرىپ كەتكەنلىكتۇر. ۋە ئازغۇنلۇقتۇر ۋە كۇپۇر دېگەن گەپ بىلەن نېمە قىلغانلىقتۇر ئۇ؟ مۇتتەسىپ بولغانلىقتۇر ۋە شۇنىڭدىكى سېپىدە تۇرغانلىقتۇر. شۇنى دەۋاتقان گەپ دەيدۇ. نېمىشقا؟ بۇ ئادەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېلىپ كەلگەن نەرسە بىلىش زۆرۈر بولغان، ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغان گەپ قىپتۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئاللا مۇشۇنداق ۋەھىي چۈشتى، مەن ئوقۇدۇم. ئۇنداق ناماز مۇنداق ئوقۇيسىز، زاكات مۇنداق بېرىسىز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەمەس. بۇنىڭ يەنە بىر مەنىسى بار دېگەنكىن، ھە، بۇ دېگەن يالغانچى بۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپ بولىدۇ. يالغان گەپ قىلىپ ئاللا دېمىگەن نەرسە ئۆزى مۇشۇنداق قىلىۋالدى. قىلىۋالغاندىن كېيىن بۇ ئەمەس دېگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ كاپىرچۇ بولىدۇ. نېمە كاپىر ئۇ دەيدۇ. ئەمدى بەزى مۇھەققىق ئالىملار بارغان بىر نەرسە بار. شۇكى جەزمەن نۇسۇس ئۆزىنىڭكى زاھىرى بىلەن دۇر. يەنى قۇرئان ھەدىستىكى مەنىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى زاھىر كۆرۈنۈشى قانداق بولغان بولسا شۇ. لېكىن شۇنىڭ بىلەن تۇغۇلغان يەنە ئۇنىڭدا يوشۇرۇن ئىشارەت مەنىلەر بار. دەپ بەزى مۇھەققىق ئالىملار مۇشۇنى بېرىپتۇ. يەنى ئىنچىكە. بۇ مانا ئاشۇ سۇلۇك. يەنى شۇنى ئاشۇ ئېتىقاد قىلىپ، ئاشۇ چۈشۈرۈپ، زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاشۇنداق قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە ئاشكارا بولىدۇ. ھەممە نەرسە نېمە قىلمايدۇ، ئاشكارا بولمايدۇ دەيدىغان بىر ئىشارىتى مەنى دەيدىغان مۇشۇنداق بىر گەپ بار. مانا بۇنى زاھىر بىلەن بۇ ھېلىقى نېمە، زاھىر، ئىرادە قىلغان زاھىر بىلەن ئۇنىڭكى ئوتتۇرىسىدا تەتبىقلاش مۇمكىن دەيدىغان بۇ ئىش بار. مانا بۇنداق بىر مەنى ئېيتقان ۋاقتىدا بۇ ئادەملەرنىڭكى بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىمانىنىڭ كامىل، مۇكەممەل ئىكەنلىكى، ئۇ ئادەمنىڭ ئۇنىڭ ئۈچۈن ناھايىتى توغرا بىلىشى، چۈشىنىشى ناھايىتى ئوبدان ئىكەنلىكىنىڭ نېمىسى، ئالامىتى. ئۇ بولىدۇ. مەسىلەن، ئۇنى بىز زاھىر بار، ئەمما ئۇنىڭدىن باشقا يەنە يوشۇرۇن، ئىشارەتلىك بىر مەنى بار. ئۇ مەنىسى ئۇ ئادەم رەسمىي تەقۋا، مۇتتەقى بولۇپ، ئاندىن قىلسا، ئاللا تائالا مۇشۇنداق بېرىدۇ دەيدىغان مۇشۇنداق نېمە؟ چۈشەنچە. بۇ چۈشەنچىنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۇ چاغدا بۇ نېمە ئۇ بار دەيدۇ. ئەمدى رەددۇن نۇسۇس. ئەمدى قۇرئان ۋە ھەدىسنىڭكى ئوپئوچۇق بىلدۈرگەن مەنىنى ئۆزى رەت قىپتۇ. مەسىلەن، ئوقاۋۇ، مەسىلەن، نەس قۇرئان ھەدىستىكى ئوپئوچۇق، ئۇنى بولۇپمۇ قۇرئاننىڭ ئۆزى ئوچۇق ئىكەنلىكى، قەتئىي شۇ مەنىنى بىلدۈرىدىغان ئېلان ئوقۇپ تۇرۇپ نەسنىڭ ئۆزى، كۆرۈنۈشى، شۇ ئەھكامنىڭ ئۆزىگە بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئىنكار قىپتۇ. مەسىلەن، ناماز، زاكات، ھەج دېگەندەك. مانا ئۇنىڭدىن باشقا نېمە دېدى ئاللا تائالا؟ ئاللا بار، مەن بار دېدى. مەن پەيغەمبەر ئەۋەتتىم دېدى. شۇنىڭدەك، ھە، ئۇنىڭدىن كېيىن كىتابنى چۈشۈردۈم دېدى. شۇنىڭ بىرلىكتە مەن ئىنسانلارنى ئۆلتۈرگەندىن كېيىن ئۇنى مەن تىرىلدۈرىمەن دېسە بىلەن دېدى. مانا مۇشۇنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنى رەت قىپتۇ. ماڭا ئۇنداق بىر نەرسە بولامدۇ؟ دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ كۇفر. نېمە؟ كاپىر. نېمىشقا؟ چۈنكى ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىنى بۇ ئادەم يالغان چىقارغان بولىدۇ. ئاللا مەن قىلىمەن دېۋاتسا، ئۇ قىلالماي دېگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ يالغانچى ئۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ گەپكە ئاساسەن بىر ئادەمكى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانى يەنە نېمە قىلدى؟ زىنا قىلدى دەپ بۆھتان چاپلاپتۇ. چاپلىغان بولسا، ئۇ نېمە؟ كاپىر. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ ئۇنى ئاقلىغان. ئاقلىغاندىكى قۇرئاننىڭ ئۆزىدىكى سەرىھ ئايەتنىڭ ئۆزىگىچە نېمە بولدى؟ ئىنكار قىلدى. ئىنكار قىلغاندىكى بۇ نېمە؟ كاپىر ئەمدى. ئۇنى مۇسۇلمان دېمەيمىز ئۇنى. دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسى، مەسىيەت بولغان، گۇناھ بولغان ئىش، مەيلى چوڭ ياكى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، شۇ گۇناھ بولىدىغان نەرسە-كېرەكنى ئۆزى ھالال ساناپتۇ. نېمە ئۇ؟ قىلسام ھالال نېمە بولىدىكەن ئۇ؟ دەپ ئۇنى بىلىپ تۇرۇپ، ئۇنىڭكى گۇناھ ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئۇ ئادەم شۇنداق چۈشىنىپ تۇرۇپ، ئوقۇپ تۇرۇپ، ئاشۇنداق قىپتۇ، مۇسۇلماننىڭ ئارىسىدا ياشاپ. ئۇ چاغدا بۇنىچۇ قىلىپ نېمە دەپتۇ ئۇ؟ ماڭا ئۇ ھالال ئەمەس، نېمە ھارام ئەمەس، ئۇ ھالال ئۇ. مەن قىلسام بۇنى بەرگەن مانا نېمە بولىدىكەن دەپ، چوشقا گۆشى دەيلى مەسىلەن. مانا كاپىرلارغا تېگىش ۋە كاپىرلاردا خوتۇن ئېلىش دېگەن نېمىكەن گەپ بۇ؟ ئۇنى بىلىۋەر، ئېلىۋەرمەن ئۆزۈمنىڭ ئەركىنلىكى دېگەن بولسا، بۇنى ئۇ ئادەم بىلىدىكەن. بىلگەن بولسا، بۇ ئادەم ئۆزى دىندىنچۇ چىقىپ كېتىدۇ. مۇئمىن مۇسۇلمانچۇ ئەمەس. مەن ئۇيغۇر بولسۇن مەيلى، ئۇيغۇر تىلدا قاپ قالىدۇ. ئۇ چاغدا ئاشۇنىڭكى گۇناھ ئىكەنلىكىنى ئۆزى رەسمىي قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە ئوپئوچۇق، كەسكىن ئاشۇنى بىلدۈرگەن گۇناھ بولۇشى كېرەك. ئاندىكى شۇ. ئەمدى يەنە بىرسى، ۋەل ئىستىئانەتۇ بىھا كۇفرۇن. ۋە گۇناھ مەسىيەتنى ئۆزىنى كىچىك ساناش، ئۇمۇ كۇپۇر. نېمە بولدى گۇناھ قىلىپ قويسا؟ نېمە بولدى ھاراق ئىچىپ قويسا بىر 2 مىنۇتلۇق بىر ئىش؟ نېمە ئۇ؟ زىنا قىلىپ قويسا 2 مىنۇتلۇق ئىش، شۇ ئاشۇنىڭ دوزاخقا كىرىپ كېتىدىغان ئىش بارمۇ؟ ھا، ھاراق دېگەن ئىش بولسا مۇشۇنداق بارمۇ؟ خەقنىڭ ھەققىنى يېمىسە يەپ قويسا نەدە ئارام بار؟ ماڭا ئۇنداق كىچىككىنە ئىشنى. دەپ ئۇنى يەڭگىل سىناپ، ھاقارەتلەپ ئاشۇنداق قىلغان بولغان بولسا، بۇ ئادەم شۇ دىندىن چىقىپ كېتىدۇ. كاپىر. شۇنىڭدەك ئىسلام شەرىئىتى، ئىسلام شەرىئىتىنىڭ ھەر قانداق بىر ئەھكامنى ئۆزى زاڭلىق قىلىشنىڭ ئۆزى كۇپۇر. مىسال قانداق قىپتۇ؟ نامازنى زاڭلىق قىپتۇ. ناماز زاڭلىق قىلىپ، مەسىلەن، ئوقۇپ ئاشتاق قىلىدىغان كۆردۇققۇ، ئاشتاق قىلغان بولسا، ياكى بولمايدۇ ئاياللارنىڭكى ئۆزىنى قانداق ھىجابلىق ئاياللارنىڭ ھىجابىنى زاڭلىق قىپتۇ. ياكى ئەھلى ئىلىمنى زاڭلىق قىپتۇ. ياكى بولمايدۇ، ئىسلام دىنىمىزنىڭ شەرىئەتىنى بىلدۈرگەن شوئارلىرىنى نېمە قىپتۇ؟ مەسچىتنى ھاقارەتلەپتۇ، كەمسىتىپتۇ، زاڭلىق قىپتۇ، ئەرەبلەرنى زاڭلىق قىپتۇ. ئەرەبلەرنىڭ ئىچىدە ھەر خىل بار، يەھۇدىيسى بار، خرىستىيانلار بار، كاپىرلار بار. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مۇسۇلمانلارنى زاڭلىق قىپتۇ. كۆردۈڭمۇ، مانا پاپۇسلاپ كېتىپ بارىدۇ. شۇنداق قارا كىيىم، قاپقارا كىيىمنى كىيىپ، پولتۇر، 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 ئاپئاق كىيىمنى. نېمە خۇددى شۇ. ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزى ئۇ ئادەم دىندىن چىقىدۇ. چۈنكى بۇلارنىڭكى ھەممىسى ئىسلامنىڭ نېمىسى؟ شوئارى. ئەمما ئۇ مۇسۇلمان ئەمەسكەن، ئەمما ئەرەبنىڭ ئۆزى. ئۇ چاغدا قىلىپ قالسا ئۆزىنىڭ ئىشى. مەسىلەن، يەھۇدىي ئەرەب ياكى خرىستىيان ئەرەب ياكى دىنسىز ئەرەب بار. ئۇ چاغدا بولۇپ قالسا مەيلى. ئۇ باشقا ئىش. چۈنكى مۇشۇلارنىڭكى ھەممىسى تەكزىپنى نېمە قىلىشتۇر؟ يالغانچى چىقىرىشنىڭ ئالامىتىدۇر. نېمە؟ مانا ئاللا تائالا بۇنى ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار دەپ تۇرسا، ماڭا ئۇنداق دەپ كۆزگە ئىلماي ئېيتقان نېمە؟ يالغانچى، يا يالغان گەپ قىلسا، ئۇنى ھۆرمەتلىمەيمەن دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ نېمە ئۇ؟ كۇپۇردىن نېمىدىن، دىندىن چىقىرىۋېتىپ كاپىر بولدى دەيمىز. ئەمدى مۇشۇ ئەسلى بانائەن، مۇشۇ ئەسلىنىچۇ بۇ يەردە قۇردۇق. بۇ نېمە بولدى بۇ؟ بىر ئەسلى بولدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، بۇنىڭ ئۈستىگە يەنە بىر مۇنچە مەسىلىلەر چىقىدۇ. قانداق؟ پەتىۋا كىتابلىرىدا شۇنداق دەيدىكەن، بىر مۇنچە مەسىلە مۇشۇنداق چىقىدۇ. قانداق؟ شۇنداق دەپتۇ. قاچانكى بىر ئادەم ھارامنى ھالال دەپ ئېتىقاد قىلسا. يۇقىرىدا مانا مەسىيەتنى ھالال دەپ ئېتىقاد قىلسا، كاپىر بولدى. ئۇنداق بولغاندىكىن ھارامنى ھالال دەپ ئېتىقاد قىلسا نېمە بولىدۇ يەنە؟ ئېتىقاد قىپتۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ كاپىر بولىدۇ. چۈنكى بۇ ھارامنى ھالال دېيىشنىڭ ئۆزى، مانا ئۇنىڭكى نېمە ئەينى بولغانلىق، بولغان بولسا، ئۇ چاغدا ھارام نى ئەينى بوپتۇ. ھارام نى ئەينى بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى دەلىل قەتئىي بىلەن بولىدۇ. ئۇ چاغدا كەسكىن دەلىل بىلەن بولىدۇ. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ھارامنى ھالال دەپ ئېتىقاد، ماڭا ئۇ يەيمەنغۇ، قىلىمەنغۇ دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ كاپىر بولىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ نەرسە ھارام نى ئەينى ئەمەسكەن. يەنى ئۇ نەرسىنىڭكى ھارام بولۇشى شۇ نەرسە ئۆزىدە ئەمەس، ئەمما ئۇنى ئىككىنچى بىر سەۋەبنىڭكى جەھىتىدىن ھارام قىلىنىپتۇ. ئۇ ھارام قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى نېمە قىپتۇ؟ مەسخىرە قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن نېمە؟ دىندىن چىقمايدۇ. يەنە بەزى ئالىملار ھارام لىئەينى بىلەن ھارام لىغەيرىنىڭ ئوتتۇرىسىدا پەرق ئېتىپتۇ. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ؟ بىر نەرسىنىڭكى ھارام بولۇشى ئاشۇنىڭكى ئۆزىگە قاراپ ھارام بولدى. مەسىلەن، ئۆزىنىڭكى ئاشۇ ئۆزىگە قاراپ ئۇ ھارام. مەسىلەن، ئوغرىلاش، شېرىك كەلتۈرۈش، شۇنداق يالغان گەپ قىلىش، ئۇنىڭدىن باشقا، مانا ھاراقنى ئىچىش، رىبا يېيىش دېگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ ھارام لىئەينى. يەنى ئۇنى ھارام قىلىشى ئاللا تائالا شۇ نەرسە ئۆزى بولغانلىق جەھىتىدىن بۇ نېمە قىلدى؟ ھارام قىلدى. مەسىلەن، ھارام لىغەيرىھى دېگەن گەپ، يەنى بىر نەرسىنىڭكى ھارام بولۇشى ئۆزى بۇ ھارام ئەمەس. ئەمما بۇنىڭكى ھارام بولۇشىنىڭ ئۆزى ئىككىنچى بىر سەۋەبنىڭكى جەھىتىدىن، ما ئۆزىدىن سىرت بولغان تاشقى بىر ئىشنىڭ جەھىتىدىن بۇنىڭغا ئالاقىدار بولغان، بۇنىڭلا ھارام قىلىندى دېگەن بولسا، ئۇ چاغدا ھارام لىغەيرى بولىدۇ. بۇ نېمە؟ مەسىلەن، زىنا قىلىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. زىنا قىلىشنىڭ ھارام ئۆزى نېمە؟ ھارام. بۇ زىنا قىلىشنىڭ ئۆزىنىڭكى ھارام قىلغان ھارام لىئەينىھى. ئەمما ئۇنىڭكى ئالدىدا، ئۇنىڭكى ئاشۇنى كەلتۈرۈپ چىقىدىغان بىر مۇنچە نېمىلەر بار، بىر مۇنچە ئىشلار چۇ بار. شۇ ئىشقا بار، سەۋەب بولىدىغان. ئۇ قاۋۇ يالغۇز بىر يەردە قېلىش. شۇنداقمۇ؟ يالغۇز بىر يەردە قېلىش. يەنى قىز ئوغۇل، ئەر ئايالنىڭكى ئۈچىنچى شەخسى بولمىغان بىر يەردە قېلىشنىڭ ئۆزى، بۇنى ئىسلام دىنىمىزدا نېمە دەيدۇ ئۇنى؟ ھارام دەيدۇ. بۇنىڭكى ھارام بولۇشىنىڭ ئۆزى، ئۆزى نورمالدا تۇرسا بولىدۇ، ئارىلىشىپ ئۆتىدۇ ئىنسان بولغاندىن كېيىن. ئەمما بۇنىڭ ھارام بولۇشى، ئۇ چوڭ بىر زىنا بار، شۇ زىنانىڭكى ئاش بولۇپ قالىدۇ دېگەنكەن، ئاشۇنىڭغا زېمىن ھازىرلاپ بېرىدۇ، شەرت يارىتىپ بېرىدۇ دېگەنلىك ئۈچۈن ھارام قىلىنىدۇ. شۇنداق ئاياللارنىڭكى نېمىنى، مانا ئاياللارنىڭكى يۈزى، ئۆرەت جايلىرىنى يېپىش، ھىجاب دېگەن نەرسە بۇ ھارام. شۇنىڭدەك نېمە دېدى؟ ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلىشىش ھارام، قالاش ھارام، ئا نەرسە ھارام دېدى. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئاياللار ھىجابلىنىش كېرەك دېدى، ئېچىش بولمايدۇ دېدى. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەمدى قۇرئانى كەرىمدە بۇ ھېلىقى ئۆرەت جايىنى بولدى يېپىڭلار دەپ ئاشۇنداق دېسىمۇ، بۇنىڭ ئىختىلاپ بولسىمۇ، لېكىن ئۆزى يۈزىدىن باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دېدى ئۇنى؟ ھارام دېدى. ئەمدى بۇنىڭدا قۇرئانى كەرىمدە بار. ئەمدى بۇ، مەسىلەن، ھارام، بۇ نېمە چۇ بار. بار بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى ھارام بولۇشى، ئاشۇنداق قالاش، ئاشۇنداق تۇتۇش، سىلاش، گەپ قىلىش، مېڭىش دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى زىنا دېدى. بۇ ھارام. بۇنىڭكى ھارام بولسا ھارام لىغەيرىھىكى ئۇ چوڭ ھارامغا نېمە قىلىپ قالىدۇ؟ ئاپىرىپ چۇ قالىدۇ. ئاپىرىپ قالغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنىڭكى ھارام بولۇشى ھارام لىغەيرى بولىدۇ. ئەمما ھارام لىغەيرى بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بۇنى ئۇ ئادەم مەسخىرە قىپتۇ يا زىنا قىپتۇ، بۇ ئىشلارنىڭ ئۆزىدە نېمە بولمايدىكەن؟ كۆردۈڭلىمۇ؟ ھەي، ئىككى ئادەم، ئەر ئايال بىر يالغۇز بىر يەپ كەتكەندەك بىر ئىش بولامدىكەن؟ دەپتۇ. ياكى بولمايدۇ، ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭ مۇشۇنداق ئۆرەت جايىنى كەڭرى كىيىم كىيىپتۇ-دە. كەلگەندىن كېيىن، «ئاھ، نېمە ئاشتاق كىيىۋەپتۇ؟» دەپتۇ. ئەمدى ئايال كىشىدىكى ئۆرەت جايىنى ئېچىشنىڭ ئۆزىنىڭ ھارام بولۇشى، چۈنكى ئىنسان، ئەر كىشى، ئاش ئاياللارنىڭكى بەدىنى ئاللا تائالا ئاشۇنداق قارىسا، ئەر كىشىنىڭ ئۆزىدە بىر شەھۋەت بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار كۆز كۆرۈش ياكى گەپلىشىش ئارقىلىق ئا نەرسىگە بېرىپ قالىدۇ. بېرىپ قالغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىكى يېپىڭ ئەر كىشى، نېمە، ئايال كىشى. ئۇ ئارىلىق گەپ كەلمەس، شەھۋەت بىلەن گەپ قىلماڭ، شەھۋەت بىلەن قارىماڭ، شەھۋەت بىلەن ئۇنداق، ئۇنداقچۇ ئىشنى قىلماڭ دېدى. دېگەندىن كېيىن بۇنىڭكى ھارام بولۇش ۋاسىتە بولدى. يەنى باشقا سەۋەبتىن بولدى، ئا سەۋەبتىن. ئۇنداق، بۇنى ئۇنداقچۇ، ئۇنداقچۇ بولمايدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى پەرقىچۇ مۇشۇنىڭ دېمە ئۇ ئىبارەت. ئەمدى بۇ نەرسە شۇ جىق سەد، نېمە، سەددۇ زەرىئە دەيدىغان. يەنى ھارامغا ئاپىرىدىغان بىر يول بار، سەۋەب بار، ۋەسىلە. شۇ ۋەسىلىنى ئېتىمىز دەپ ئاندىكى ئانى قىلمىسا، ئۇ چاغدا ھارام قىلىپ قالىدۇ دەيدىغان شەرىئەتنىڭكى بىر ئۇسۇل قائىدىسى بار. بۇ نېمە ئۇ؟ سەددۇ زەرىئە دەيدۇ. بۇنىڭ بىلەن بولغان ھارام ئۇنداقچۇ ئەمەس دەيدۇ. ئەمما ھارام نېمە ئايرىغى؟ مانا ئاشتاق بولغان بولسا، بۇ ئاشتاق بولۇپ كېتىدۇ، يەنى ھارام، كاپىر بولۇپ كېتىدۇ دەيدۇ. بىر ئادەمكى ھارام نەرسىنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىدا بىلگەن بىر ھارامنى ئۆزى ھالال ساناپتۇ. ھارام ئىكەنلىكى بىلىنىپتىكەن. مەسىلەن، زەۋىل مەھرام. يەنى ئۇ ئادەمنىكى نېمە، يېقىن بىر تۇغقىنىنىكى ئۆزى بىلەن توي قىلىشنى ئۆزى نېمە دېدى؟ ھارام دېدى. ئاپىسى بىلەن، ئاچا سىڭلىسى بىلەن، تاغىسى بىلەن، چوڭ ئاپىلىرى بىلەن دېگەندەك. مانا مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز نېمە دېدى؟ بۇنى ھارام دەپ بەكەتتى. ھارام دەپ بەكەتكەندىن كېيىن، ياكى ھاراق ئىچىشنى، ياكى توڭگۇزنى، ئۆلۈكنىڭكى گۆشىنى، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭ گۆشىنى يېيىش، يا توڭگۇزنىڭ گۆشىنى، مانا زۆرۈرەتسىز. ئۇ چاغدا مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى ئىسلام دىنىدىن ئوپئوچۇق بىلىپ قالدى. بۇنىڭكى ھارام ئىكەنلىكى ھەممىسى ھارام ئەينى بولدى. ھارام ئەينى بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر بۇ ئادەمنى ئۆزى مانا مەسخىرە قىلىپ، كۆزگە ئىلماي، «ھا، ماڭا» دەپ كۆزگە ئىلماي، مۇشۇنداق مەسخىرە قىلىپ، تۆۋەن كۆرۈپ قالسا، بۇ ئادەم ئۆزى نېمە چىقىدۇ؟ دىندىن چىقىدۇ. بۇ ئاددىي شۇ ئىش ئەمەس. يەنە بىرسى، ئەمدى ئۇ ئادەم شۇ ئىشلارنى قىلىپ قېپتۇ. مەسىلەن، ھاراق ئىچىپ قېپتۇ ياكى توڭگۇزنىڭ گۆشىنى بەزى يەپ قېپتۇ. يەپ قېلىشتا ئۇ ئادەم ئۇنى ماڭا كۆزگە ئىلماستىن ياكى ھاقارەتلىك قىلىپ ئۇنى نېمە قىلماستىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭغا ھېچقانداق ۋاقىت ئۆزى ئېتىقادچۇ قىلماستىنلا، ئاشۇنداق سەل قاراپ يەپ قېپتۇ. يەپ قارىغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەم نېمە ئەمەس بۇنىڭدا، ئۇ چاغدا كاپىر بولۇپ كەتمەي، ئۇنى دەيمىز پاسىق. يەنى گۇناھكار. يەنى ئىسلام دىنىنىڭكى تەلىماتىغا بۇ ئادەم ئەمەل قىلمىدى، ئۇنى سىزىقتىن چىقىپ كەتتى بۇ ئادەم. گۇناھ كەبىرە قىلغان ئادەم بولدى. ئوبدان ئادەم ئەمەس، پاسىق ئادەم دەيمىز، دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئەمدى بىر ئادەمكى مېۋە سۈيى بار. مېۋە سۈيىنىڭكى ئۆزىنى مەن ئىچىشنىڭ ئۆزىنى ھالال دەپتۇ. مەسىلەن، نېمە قىلىش؟ مەست بولغان قەدەر. يەنى مەست بولغان قەدەر ئۇ چاغدا ئىچسە بولىدۇ. ماڭا ئۇنداق بىر نەرسە يوق. ئۇ دېگەن ھاراق ئەمەس تۇرسا دەپتۇ. ياكى ھازىرقى دەۋرىمىزدە ھاراق دېگەن ئىسىمنىڭكى ئۆزىنى قويماي، باشقا بىر ئىسىم بىلەن قويۇپتۇ. ئۇنى مەسىلەن، نېمە قىلىش ئۈچۈن؟ قىلغان بولسا، مەسىلەن، مۇسەللەس دەپتۇ. مەسىلەن، بىرا دەپتۇ. ياكى بولمايدۇ، نېمە دەيمىز، ھېلىقى بىزنىڭ ۋەتەندە ئومۇملىشىپ كەتكەن. مانا، ئاشۇ ئىسىم بىلەن مەست قىلىدىغان نەرسە ئۇ. شۇنى ئاتاپتۇ. ئاتاش ئارقىلىق ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشتاق بۇنى ھالال سانىغان بولسا، ئۇ چاغدا كاپىر بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى ھارام ئىكەنلىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەستلىك قىلغاندىن كېيىن نېمە بولدى؟ مەست قىلدى. ئەگەر مەست قىلمىغان بولسا مەيلى. ھەر قانداق نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ھاراق ھارامدۇر. ھەر قانداق بىر نەرسە مەست قىلغان نەرسە كېرەكنى مەست قىلغان بولسا، ھەر قانداق بىر نەرسە كېرەكنى ئېچىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ھارام بولىدۇ. مانا ھەر قانداق مانا مەست قىلغان نەرسە كېرەكنى ئۆزى نېمە بولىدۇ؟ مەست قىلىدۇ. مەست قىلغاندىن كېيىن ئۇ چاغدا ھەر قانداق مەست قىلغان نەرسە ھارام بولىدۇ دېگەن پەيغەمبەر ھەدىسى بار. بۇنى ئېنىق ئۇقۇپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا كاپىر بولۇپ كېتىدۇ. ئەمما بىر ئادەم ئەگەر دېگەن بولسا، مانا بىر ھارام نەرسىگە نېمە دەپتۇ؟ ما نەرسە ھالال دەپتۇ. مەسىلەن، تىجارەت قىلىۋاتقان ئادەم نېمىشقا؟ شۇ سېتىۋاتقان مالنى مەن ئۇنى راۋاجلاندۇرىمەن، مەن پۇل تېپىپ ئالاي دەپ، ۋاي ھالال نەرسە، ما ھالال نېمە، يېمەك ئىچمەك دەپ، يەنە دۇكانلىرىغا مۇشتاقچۇ قويۇپتۇ. قويۇپتۇ، بۇ ئادەم ياكى بىلمەستىنلا ئاشتاقچۇ ھۆكۈم قىلىپ قېپتۇ. ئۇ چاغ نېمە بولمايدۇ، ئۇ كاپىرچۇ بولمايدۇ. ئۇ ئادەم ئانى ئۇنداق دەپ ئېتىقاد قىلمىدى. ئېتىقاد قىلماي، بۇ ئادەم سەل قاراپ، مەن مۇشتاق قىلىش ئارقىلىق پۇل تېپىپ ئالاي دېدى. ياكى ئۇنى شۇ بىلمىدى. بىلمىگەن بولسا، ئۇ چاغدا كاپىر، پاسىقچۇ بولىدۇ. ئەمدى، ئەگەر بىر ئادەم ھاراق ھارام بولمىغان بولسا ئىكەن دەپ ئارزۇ قىپتۇ. ياكى روزىدىن، رامىزاننىڭ روزىسىدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەت پەرز بولمىغان بولسا، نېمىشقا بەك ئېغىر قىلدىڭ؟ كېچە كۈندۈز كەچكە بىر نەرسە يېمەيدىكەنمىز دەپ ئاشتا دەپ قالغان بولسا، بۇ ئادەم بۇنداق ئارزۇ ئارمان قىلىپ قالدى. ئۇ چاغدا بۇ ئادەم كاپىرچۇ بولمايدۇ. ئۇچۇ كاپىر بولمايدۇ. ئەمما بىر ئادەم زىنانىڭ ئۆزىنى ھارام قىلمىغان بولسا، بىر ئادەم ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى، مانا ھەقسىز ئادەم ئۆلتۈرۈشنىڭ ئۆزىنى ئۇ چاغدا ھارام قىلمىغان بولسا ئىكەن دەپ ئارزۇ قىلىپ قالغان بولسا، بۇنى كاپىر بولۇپ كېتىدۇ. بۇنىڭ نېمە؟ كاپىرچۇ بولۇپ كېتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ما نەرسىنىڭكى ھارام بولۇشى مانا پۈتۈن دىنلارنىڭكى ھەممىسىدە بار. قاۋۇ، زىنا، ئادەم ئۆلتۈرۈش. نېمە؟ ھەممە دىندا بار. ئىسلام دىنىدىمۇ ئەڭ چوڭ ئېغىر گۇناھ بۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى چوڭ نېمە قىلىپ كەتتى؟ ھوجا ھالال سانىغان بولسا، ئۇ چاغدا ئۇ دىندىن چۈشۈپ كېتىدۇ. ھەم ھېكمەتكە مۇۋاپىق. ھېكمەتكە مۇۋاپىق. ئەمدى بىر ئادەم ھېكمەتتىن چىقىشنى ئىرادە قىپتۇ. ئىرادە قىپ، ھۆكۈمدىن چىقىشنى ئىرادە قىپتۇ. مەن بىر ئىسلام ھاكىمى چىقىپ كېتەي، بۇ يەردە ئاي دەپ. ئاشۇنداق ئىرادە قىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئىرادە قىپتۇ، شۇنىڭكى ئاللا تائالا مانا ھېكمەتتە بولمىغان نەرسە كىرە. يەنى بىر ئادەم ھېكمەتتىن چىقىپ كېتىشنى ئىرادە قىپتۇ. يەنى ھېكمەت دەپ بىر نەرسە ناھايىتى چوڭ بىر ئىلىم. بۇنى ئاپىرىپ نېمە دەپتۇ؟ ئاللا تائالا، مانا ئاللا تائالاغا نېمە قىپتۇ؟ ھۆكۈم قىپتۇ. ئاللا مانا ھۆكۈم قىلدى. ئاللا تائالا ھېكمەت بولمىغان نەرسە ھۆكۈم قىپتۇ. يەنى ئۇ ئاللا بۇيرۇغان نەرسە ھېچقانداق كەلگۈسى ئىنسان مەدەنىيەت ياكى ھېچقانداق پايدا يوق بىر نەرسە قىلىپ قويۇپتۇ دەپ ئاشۇنداق دەپتۇ. مانا بۇ ئۇ ئادەمدىن ئۆزىنىڭكى رەببىگە بولغان جاھىللىق. نېمە بولدى؟ جاھىللىق بولىدۇ. ئەمدى بۇنداق قىلغان ئىشنىڭ ئۆزى جىق بولىدۇ. كۆردۈڭلارمۇ ھازىر بۇ ئىسلام نېمىسى بۇ دېگەن بۇ. بۇ بىرسى بىلمەسلىكنىڭ ئۆزى شۇ. بۇنداق بولىدۇ. ئەمدى زىكىر قىلدى ئىمام سەرەخسى رەھمەتۇللا كىتابۇل ھەيز دېگەن كىتابىدا، جەزمەن بىر ئادەم ئەگەر ھالال ساناپ قالسا ئۆزىنىڭكى ھايز ئاياللىرىنىڭكى ئۆزىنى ۋەتى قىلىشنى. ھا، مېنىڭ ئايالىم بولغاندىكىن، نېمە قىلدىم، نىكاھ قىلىپ ئالدىم. ئۇنداق بولغان بولسا، ھەيز يا ئادەت كۆرۈپ كەپتىكەن-دە، ئۆزىنىڭكى ئېتىقادىدا، ھاي، نېمىشتىن بولمايدۇ، ھالال بۇ. نېمە بولدىكەن؟ دەپ ئاشتاق قىلىپ قالغان بولسا، كاپىر بولۇپ كېتىدۇ دەپتۇ. چۈنكى ئاياللارنىڭكى ئادەت كۆرگەن ۋاقتىدا ئۇنىڭغا يېقىنداشلىق قىلماسلىق ئۆزى قۇرئانى كەرىمدە ئوپئوچۇق چوپان. نېمە؟ ئوچۇق بار. يەسئەلۇنەكە ئەنىل ھەيز. بۇلار سەندىن مۇھەممەد ئەلەيھىسسالام ھەيزنى سورايدۇ. نېمە دېدى ئاللا تائالا؟ قۇل ھۇۋە ئەزەن. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام بۇ ھەيزنىڭ ئۆزى پاسكىنا دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن فەئتەزىلۇن نىسا فىل مەھىد. ئۇنداق بولغاندىن كېيىن ئاياللار ھەيز كۆرگەن ۋاقتىڭىزدا بىتەرەپ بولۇڭلار. ئۇ ئىشنى شۇ قىلماڭ دېمەستىن، ئۇنىغۇ قىلمايسىز، ھەتتاكى شۇنىڭغا ئالاقىدار بولغان ئىشنى ئاپىرىپ قويىدىغان ئىشنى بىر يەرنى تۇتۇپ ئۇنداقچۇ قىلمايسىز. دەيدۇ. يەنى يېقىنلىشىپ قالماڭلار دېگەنچە شۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنى قارىتىپ يېقىنلىشىپ قالمىغان بولسا، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىپ بەردى، ئىزاھلاپ بەردى. يەنى يېقىنلىشماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە شۇ ھەيز كۆرۈپ قالغان ئاياللار بىلەن جىنسىي مۇناسىۋەت ئىشىنى شۇ قىلماڭلار. ئۇنىڭدىن باشقا سىزنىڭ ئاياللىرىڭ بولغان قانداق قىلساڭلار مەيلى. مەيلى بىللە ياتامسىلەر، بىر تۇتۇشۇپ قىلساڭلار، ئۇ چاغدا شۇ ئىش بولمىسا، قالغان نەرسىنى ئۆزى ھەممىسى ئۆزۈڭ نەپسىنى تۇتۇۋالىسىلەر. شۇنداق نېمە؟ ئۇ چاغدا بولۇۋېرىدۇ دەپ پەيغەمبىرىمىز بۇنى ئىزاھلاپچۇ بەردى. نېمە قىلىپ بەردى؟ ئىمام مۇھەممەدنىڭكى ناۋادىر دەيدىغان بىر كىتابى بار. شۇ كىتابتا شۇنداق دەپتۇ. ئەمدى ئاشتاق بولۇپ قالسىمۇ، ئەمدى شۇ ھەيزدار ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتۈپ قالسا، ئىمام سەرەخسى كاپىر بولۇپ كېتىدۇ. ئىمام مۇھەممەد بۇ كاپىر بولمايدۇ دەپتۇ. ئەمدى بۇ، چۈنكى ئادەمنىڭ ئۆزى، مېنىڭكى ئايالىم بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت قىلسام نېمە بولىدىكەن؟ ئۇ نېمە بولمايدۇ دېگەندەك چۈشىنىۋېلىپ، ئانداق خاتا نېمىسى بولغان، شۇ كاپىر بولمايدۇ. ئەمدى لۇتىيلىقنى ھالال ساناشتا باردۇر ئۆزىنىڭكى نېمىسى بىلەن، ئايالى بىلەن. ئەسلى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە لۇتى دەيدۇ ئەرەبچىدە بۇنىڭ ئۆزىدە، بىزنىڭ ئۇيغۇردا نېمە؟ بەچچىۋاز. يەنى بىر ئادەمنىڭكى ئارقىغا قىلىش، يەنى ئارقىغا كېلىش. مەيلى ئايال بولسۇن، مەيلى ئەر بولسۇن، بۇنداق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام. ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. چۈنكى بۇنداق قىلىشنىڭ ئۆزى ھايۋانمۇ قىلمايدۇ ئەمدى. بۇنداق بولغاندىكىن، ئەسلى ئىككىسىنىڭ بىر يەرگە كېلىشى ئۆزى ئۇ ئىش، ئۇ تەرەپتىكى ئىش ئەمەس. يەنى نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان ئىشنىچۇ بۇنى نېمە قىلىش، بۇنى مېنىڭ ئىككىمىزنىڭ بالام تۇغۇلىدۇ دەپ قىلىقلىق. بالا تۇغۇلغان جاينىڭ ئۆزىنى ئاللا تائالا ئارقىدىن قىلغان ئەمەس، شۇ ئايال كىشىنىڭكى ئالدىدىن، يەنى رەھىمىگە چۈشكەن ۋاقىتتا ئۇرۇقنىڭ ئۆزى شۇ يەردە بولىدۇ دېگەنكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەسلى نېمىسىدىن، تەبىئەتتىن يېنىپ كەتتى بۇ ئادەم. شۇڭا بۇنداق بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا ئىسلام دىنىمىز نېمە ئېغىر دەرىجىدە بىر گۇناھ بولۇپ، بۇنىڭكى جىنايىتى پەۋقۇلئاددە يۇقىرى بولۇپ، بۇنىڭغا بېرىدىغان جازانىڭ ئۆزى شۇ ئۆلىمالار ئىختىلاپ قىلىشىپ كەپتىكەن. بەزىلەر دەيدىكەن، بۇنى ئوتتا كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. ياق، ئۇ قىلىش بىلەن، بۇنى قىلىش بىلەن ياكى ئېسىپ ئۆلتۈرۈشى ئۇ جازا ئازىپ قالىدۇ دەپ، كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. بەزىلەر ئېگىزدەك تاغقا چىقىپ، ئېگىزدەك ئاپىرىپ، تاشلاپ، قىينىلىپ، ئاشۇ ئۆلتۈرۈش كېرەك دەپ، ئاشۇ بىرسى دەسسەپ ئۆلتۈرۈۋېتىشىمىز كېرەك بۇنى دەپ، ئاشۇ ئىختىلاپ قىلىشىپ قالدى. چۈنكى بۇ لۇتى دېگەن گەپنىڭ ئۆزىنى، بۇ ئادەتتە گۇناھ بولماسلىقىدا، چۈنكى تارىختا لۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىغان بىر پەيغەمبەرنى ئاللا تائالا سەددۇم، ھازىرقى ئۇردۇننىڭكى ئىچىدە ئۇ يەر، ئۆلۈك دېڭىز شۇ. شۇ يەردە ياشىغان مىللەتلەرنىڭ شۇ ئىش ئەۋج ئېلىپ كەتكەندىكىن، ئۇنى ئاندىن كېيىن لۇت ئەلەيھىسسالام ئاللا پەيغەمبەرگە شۇ ئەۋەتكەن. ئەۋەتىپ، ئۇنداق ئىشنى قىلماڭلار، بۇ بولمايدۇ دەپ. ئۇنىڭغا ئۇنىمىغاندىن كېيىن ئاللا تائالا ئاندىن كېيىن بۇنى قانداق قىلدى؟ ھېچقانداق بىر ئىنسانىيەتكە جازالىمىغان ئاشۇ جىنايەت، جازا بىلەن جازالىدى. قانداق قىلدى؟ ئۇلارنىڭكى ياشاۋاتقان ئاشۇ زېمىننى ئۆزى ئاسمان ئۈستۈنچە قىلىۋەتتى. بوران، چاپقۇن، ۋار-جۇر قىلىپ، بىردەمنىڭ ئىچىدە ئاجايىپ ۋەيران قىلىۋەتتى. شۇلارنىڭ كىچىك ۋارغاراپ، ئاشۇنداق چىقىپ كەتتى. شۇنداق دەرىجىدە بۇنى ھەممىنى تازىلىۋەتتى. نېمە قىلىۋەتتى؟ تازىلىۋەتتى. چۈنكى بۇ ئىشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى قىيامەتكە داۋاملاشسۇن دېگەن ئىشنىڭ ئۆزىگە نېمە ئۇ؟ زىت. نېمە؟ ئىنسانىيەتكە زىت. ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ھەتتاكى ھايۋانغىمۇ زىت. ھايۋاننىڭكى ھايۋان بولۇپ داۋاملىشىش، ئۇنىڭ نەسلى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ بىر ئەركەك بىر چىشىنى قېشىغا كىرىپ، ئاندىن كېيىن شۇ يەرگە بولىدۇ. ئۇ بۇچۇ شۇ، شۇنىڭ ئۈچۈن قىلغان شۇ ھايۋانمۇ شۇ، ئۇنداق قىلمايدۇ ھايۋان چېغىدا. ما ئىنساننىڭ ئاشتاق قىلىشى ۋە ھەددىدىن زېيىپ كەتكەن بۇ نېمىنىكى، بۇ ئىنسانلارنىڭ روھىي ۋە پسىخىك ئەھۋالى ۋە بەدىنى ئاشتاق ئۆزگىرىپ كەتكەنلىكىنى ئاپىرىپ، ئەڭ يۇقىرى دەرىجە، ھەتتاكى قالغان جانلىقمۇ ۋارقىراپ كەتكەن دەپ بار. شۇ ۋاقىتتا ئاللا تائالا شۇ ئۆلۈكنى ھازىرغىچە قۇپقۇيۇقلۇق. ئاشۇ بار. ئەگەر سىز ھەرقايسىڭىز مۇشتاق، مۇشتاق قىلىۋاتىمەن دەپ. ئەمدى مۇشتاق ئېغىر بولغاندىن كېيىن شۇ ئاللا تائالا بۇنىڭ ئۈچۈن مۇشتاق جازالىغان گەپ. شۇ ئۆلىمالار ئىختىلاپ قىلىشىپ قالغان گەپ. ئەمما ئۆزى ئايالى ئاشتاق قىپتۇ. چۈنكى بۇ ئۆزىنىڭ ئايالى، ئۇ ئادەم ئاشتاق گۇمان قىلىپ، گۇماندىن شۇنداق قىلىپ قالدى. ئەمما بۇ ھالال ھېساب قىلدى دېگەنلىك ئەمەس. بۇ ئۆزىنىڭ ئايالىنىڭكى ئۆزى، شۇ ھېلىقى ئىشنىڭ ئۆزى بولسا، ئۆزى ئايال بولغاندىن كېيىن، مەن ئالغاندىن كېيىن ئۇنداق نېمە بوپتۇ دەيدىغاندا، مۇشۇنداق ئېشىپ قالىدۇ. شۇڭا بۇنى كاپىر بولۇپ پاسىق بولىدۇ ئەمدى. ئېغىر دەرىجە گۇناھ. ئەمدى بىر ئادەم ئاللا تائالانى، ئاللانىڭكى زاتىغا، سۈپەتىگە لايىق بولمىغان بىر سۈپەتتە سۈپەتلەپتۇ. نەئۇزۇبىللا. ئاللانىڭكى 99 ياكى ئۇنىڭدىن جىق ئاز سۈپەتلىرى بار. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەسمائۇل ھۇسنا. ئەڭ گۈزەل ئىسىم دەيمىز. ئۇ چۈنكى گۈزەل بولۇشتا ئۇ ئىسىمنىڭكى ئۆزى، سۈپەتنىڭ ئۆزى شۇ ئاللا تائالانىڭكى ئىلاھ بولۇشقا ئەڭ لايىق بولغان نېمە؟ ئىسىم. بۇ ئىسىم، سۈپەتنىڭ ئۆزى شۇ ئاللا تائالانىڭ ياراتقان ئاش قىلىقلىرىغا قاراپ چىققان بىر نېمە ئۇ؟ سۈپەتلەر. ئۇنداق بولغاندىكىن ئەڭ گۈزەل نېمە؟ بۇ ئادەملەر ئەمدى قوپۇپ، شۇ ئاللاغا لايىق بولمىغان بىر سۈپەت سۈپەتلەپتۇ. مەسىلەن، نېمە دەپتۇ؟ مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدە ئاللا دېمەي، تەڭرى دەپتۇ. تەڭرى دېگەننىڭ ئۆزىدىن، ئەگەر تەڭرى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ئەگەر ئاللانى بىلىدىغان مۇنداق بىر ئادەت بولغان بولسا، مەيلى. ئەمما تەڭرى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا؟ ئىسلام دىنىدىن باشقا بولغان بىزنىڭكى ئەجدادىمىز ئېتىقاد قىلغان بۇددا ۋە شامان دىنىدىكى ئىلاھنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تەڭرى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ تەڭرىگە ئوخشاش ئا گەپنىڭ ئۆزىنى مانا ئەكەلدى دېگەن گەپ، ئا گەپنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى زاتى كامالىغا ۋە زاتى سىپاتىنىڭ كامالىغا توغرا چۈشۈپ كەلمەيدۇ، بىلدۈرەلمەيدۇ. مۇشۇنداق دەپتۇ. ئەمدى بۇنى ساقلىنىش كېرەك، ئامال بار. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، مەن ئۆزىگە لايىق بولمىغان بىر سۈپەتتە، ياكى، مەسىلەن، خىرىستىيانلاردەك، بۇتنى مېنى ئەكىپ ئىسا ئەلەيھىسسالام ئاشۇ دەپ، ئاشۇ مۇشۇ ئىلاھ دەپ ئاشۇنداق دېگەن بولسا، دېگەن ھەر خىل نەرسە دەيدۇ، ئازغۇنلارنىڭكىدەك. بۇتنى يا دېگەن بولسا، ئۇ چاغدا كاپىر بولىدۇ. ياكى ئاللا تائالانىڭكى ئىسىملىرىدىن بولغان بىر ئىسىمنى مەسخىرە قىپتۇ. ياكى ئەمىرلىرىدىن بولغان بىر ئەمىرنى زاڭلىق قىپتۇ. ياكى ئاللا تائالانىڭ ۋەدىسىگە ئىنكار قىپتۇ. ماڭا بەردىم دەيدۇ، ياردەم قىلماي، قېنى بەرگىنى دەپ ئاشۇنداق دەپتۇ. ياكى ئاللا تائالانىڭ ئازابلايمەن دەپ ئاشتاق قىلغان ئازابىغا نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا ئىنكار قىپتۇ. كۆردۈڭمۇ، كاپىرنى ئازابلايمەن، قىلمايمەن، ئۇنى پارچىلاپ قويۇۋاتىمەن دەپ، كۆردۈڭمۇ مانا، مەن كاپىر دېگەن، ئوبدان ياشاپ كېتىپ بارمامدۇ مانا، نەدە ئۇ گەپنى دېسە، بۇ ئادەم ئۆزى كاپىر بولۇپ كېتىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ئىشنى بىلمىگەنلىك. بىلمىگەن بولغاندىكىن، ئەمدى ماھىيىتى بىلمىگەنلىكتە، ماھىيىتى بىلمىگەنلىكى شۇڭا، گەپنى شۇ دەپ قالىدۇ. بۇ سىناق دۇنياسى بۇ، ئۇنداقنى كىم تىرىشىش بولدى، مۇسۇلمانلار مۇشۇنداق بولۇپ كېتىپ، مۇشۇنداق قىلدى دېگەننى بىلمىگەندىكىن، مۇشۇنىڭغا كاپىر بولۇپ كېتىدۇ. ئەگەر بىر ئادەم شۇنداق دەپتۇ، شۇنداق ئارزۇ قىپتۇ. مانا پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر، مانا بولمىغان بولسا ئىكەن، پەيغەمبەر كىرىپ، بايا سۈننەت دەپ ئولتۇرۇپ، ئانى قىل، بانى قىلما دەپ، قۇرئان يېتىدۇ ئەمەسمۇ بىزگە، نېمىشقا ئۇنداق قىلغاندۇ دەپ، ئۇ پەيغەمبەرنىڭكى ئۆزىنى يەڭگىل ساناپ ياكى دۈشمەن كۆرۈپ ئاشتاقچۇ دەپتۇ. مۇشۇ پەيغەمبەر ئەۋەتمەي بولسا بوپتىكەن، ئەۋەتمەي ئاشۇ ئاللا يا باشقا كۆپ قۇرئاننى چۈشۈرۈپ تاقان بولسا بوپتىكەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە كاپىر بولۇپ كېتىدۇ. شۇنىڭدەك بىر ئادەمنىڭ ئۆزى، مانا رازى بولۇش يۈزىگە بىنائەن، مانا كۇپۇر بىلەن گەپ قىلىۋاتقان ئادەمگە رازى بولۇش كۇپۇر بىلەن كۈلۈپتۇ. كاپىر گەپنى قىپتۇ-دە، ھاقارەت گەپنى قىپتۇ. مۇناپىقنىڭكى، كۇپۇرنىڭكى ئوپئوچۇق. قان بولسا ئادەم قوشۇپ، نېمە قىلىپ يەردە كاللىسىنى قوشۇپ كېتىپ شۇنداق قان بولسا، ئۇ چاغدا بۇمۇ ھەم كاپىر بولىدۇ. شۇنىڭدەك بىر ئادەم ئەگەر بىر ئېگىز جايدا ئولتۇرۇپتۇ. ئولتۇرغاندىن كېيىن بۇنىڭكى ئەتراپىدا بىر مۇنچە جامائەت باركەنكىن، ئۇنى ئۇ ئادەمدىن مەسىلىلەرنى نېمە قىپتۇ؟ سوراۋېتىپتۇ. نېمە قىپتۇ؟ سوراۋېتىپتۇ. شۇ ئېگىز بىر يەردە بىر ئادەم ئولتۇرۇپ كەلگەن، ئادەم بار. ئادەمگە مەسىلىلەرنى سوراۋاتقان مۇشۇنداق بىر ئادەمنى نېمە قىپتۇ؟ ئۇ يەردە كۆرۈپتۇ. كۆرگەن ئۇ ئادەم ئولتۇرۇپتۇ. ۋە ئۇلار قانداق قىپتۇ؟ شۇڭلار، قالغان خەق مەسىلە سوراپ ئاقىۋاتسا، قالغان ئولتۇرغان ئادەم ئاش يىغان گەپنى ئۆزى كۈلۈپ، ئۇنىڭدا بىر-بىرسى ياستۇقنى ئېتىشىپ، ئاھا، بۇ كۆردۈڭلارمۇ دەۋاتقان، ئانى سوراۋاتقىنى دەپ ئاش تاققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، چۈنكى بۇ گەپنىڭ ئۆزى نېمە؟ دىن. دىننى مەسخىرە قىلغان بولىدۇ. بۇ چاغنىڭ مەسخىرە قىلغاندا كاپىرچۇ بولىدۇ. ھەممىسى كاپىر بولۇپ كەتتى دېيىشەدۇ. قاقالىشىپ قانچە ئادەم كىرىپ تاققان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم، ھەي، ئۇنداق قىلما، ھۆرمىتىنى ساقلاڭلار، مۇنداق قىلماڭلار دېسە، ئۇنىمىسا، ئۇ چاغدا ھەممىسى كىم قانداق كاپىر بولۇپ كېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭ ئۆزىنى ئاللاغا كاپىر بولۇشقا ياكى مانا رەسمىي كاپىر بولۇشقا نىيەت قىلىشقا نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن بۇيرۇپتۇ. بىر ئادەم، يەنە بىر ئادەم، سەن كاپىر بول دەپتۇ. ياكى مەن ئا ئادەمنى رەسمىي كاپىر بۇيرۇيمەن، بۇنى قىلمىسا بولمايدۇ دەپ ئاشۇ نىيەت رەسمىي ئاشۇ تاققان بولسا، بۇ ئادەممۇ كاپىرچۇ بولۇپ كېتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر ئادەم بىر ئايالغا كاپىر بولغانلىقى پەتىۋا بېرىپتۇ. نېمىشقا؟ ئېرىدىن ئايرىۋاتاي بۇنى دەپ. يامان مەقسەت ياكى پۇل يەپ ئىش قىپتۇ. ئاندىن كېيىن ئا ئايالنىڭ ئۆزى نېمە دەپتۇ؟ ئاشۇنداق دەپ كەلگەن ۋاقتىدا، ئېرىڭىز كاپىر بولۇپ كېتىپتۇ دېگەندىن كېيىن ئىككىسى ئاجراپ كېتىپ، كاپىرلار مۇسۇلمان ئوتتۇرىدا نىكاھ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى ئاشۇنداق دەپ ھۆكۈم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى كاپىر بولۇپ كېتىدۇ ئاشۇ ئادەم. پەتىۋا بەرگەن ئادەم ئۆزى. شۇنىڭغا ئوخشاش ئەگەر بىر ئادەم دېگەن بولسا، ھاراق ئىچكەن ۋاقتىدا يا زىنا قىلغان ۋاقتىدا نېمە دەپتۇ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم دەپتۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ زىنا قىپتۇ ياكى ھاراق ئىچىپتۇ. بىسمىللا دەپتۇ. شۇنچىلىك كاپىر بولۇپ كېتىدىكەن. ئەمدى ئۇقماي قىلسا باشقا گەپ. ئەمما بۇنى ئۇقۇپ تۇرۇپ دەۋاتقان گەپ مانا ھەممىسى. ئۇقماپتۇ. مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادىكىدەك ئاشۇ نەچچە يىل دىنسىز قالدۇرۇپ قويدى. قالدۇرۇپ قويغاندىن كېيىن، ئەنە، ئىپتارنىڭ ئۆزىمۇ ئاشۇنداق ھاراق بىلەن قىلىدىكەن. ئاشۇ ئىچكەن ۋاقتىدىمۇ ھاراقنى بىسمىللا دەپ ئىچىدۇ دېگەن گەپنى ئاڭلىدۇق. دېمەك، ئۇلارنىڭكى بىلمەسلىك سەۋەبىدىن ئاشۇنداق بولۇقلۇق. ئەمما ما گەپنى ئۆزى بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ كاپىر بولۇپ كېتىدۇ. بىلمەسلىككە نېمە يوق، گۇناھ يوق. بىلمەي قېلىپ قالغان بولسا، ئەمما بىلىش كېرەكتى. شۇنىڭغا ئوخشاش قاچانكى بىر ئادەم قىبلىنىڭ غەيرىگە قاراپ ناماز ئوقۇپتۇ. قىبلىنىڭ ما تەرەپ ئۇقۇپ تۇرۇپ، ئاپىرىپلا ما تەرەپكە قاراپ ناماز ئوقۇغان بولسا، ئۇ كاپىر. ياكى قەستەن تاھارەتسىز ناماز ئوقۇپتۇ. نېمە بولدىكەن ماڭا دەپ، خەق ئۇقمىغاندىكىن دەپ. بۇ بەك ئېغىر. بۇ ئىش جىق يۈز بېرىدۇ. بىزنىڭ ئۇيغۇر ئىچىدە ئىنشائاللا بولمايدۇ. ۋە ئەگەر ئاشۇ غەيرىگە بۇ ئادەم ماچ دەپ تۇرسىمۇ، ئۇ چاغ غەيرىي قىبلىنىڭ باشقا تەرەپكە قاراپ ناماز ئوقۇپتۇ. ئەمما شۇنداق بولسا، ئەمەلىي شۇنداق چىقىپ قېپتۇ. چىقىپ قالسا كاپىر بولىدۇ. چۈنكى نىيىتى ئۇ ئەمەس يەنە. شۇنىڭغا ئوخشاش بىر ئادەم كۇفر گېپىنىڭ ئۆزىنى يەڭگىل ھېسابلاپ گەپ قىپتۇ. نېمە بولدىكەن، شۇنداق گەپنى قىلىپ قويساق، ئېتىقاد قىلىپچۇ ئەمەس. ئاشۇنداق بولسىمۇچۇ دىندىن چىقىپ كېتىدۇ. كۇفر گەپنىڭ ئۆزىنى، ئاشۇ گەپنى شۇنداق قائىدىگە ئاڭلاپلا بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ما ئادەم كاپىر قىلدى ما گەپنى دەپ بىلىمىز. ئاشۇ گەپنى يالغۇز نېمە ئېتىقاد قىلىپ ئەمەس، ئاشۇ ئاغزى قىلىپ ئاشۇنداق يەڭگىل ساناپ ئاشۇنداق دېسە نېمە بولىدىكەن دەپ ئاشۇ دوراپ مەسىلەن نېمە بار ئەمدى چاقچاقچى دېگەن گەپ. مۇشۇ ئىشنىڭكى قىلىۋاتقانلارمۇ بەك دىققەت قىلىش كېرەك. بۇنىڭ كاپىر بولۇپ كېتىدۇ. مانا بۇنىڭدىن باشقا مۇشۇنداق پەرئىي جىق مەسىلىلەرچۇ بار. مانا مۇشۇ مەسىلىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق، مۇشۇنداق ئىش قىلسا، ئۇ چاغدا دىندىن چىقىپ كېتىدۇ. دىندىن چىقىپ كېتىدىكەن مۇرتەت دېگەن گەپ، مۇرتەت دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭكى بۇ دۇنيادا ياشاش ھوقۇقى يوق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام ھاكىمىيەت بولسا قانداق قىلغان؟ ئاپىرىپ تۇتۇپ ئەكىرىپ ئۇنى سولاپ، سىز نەدىن نېمە ئىش قىلدىڭىز دەپ ئاندىن ئىككى ئۈچ كۈن ئۇنىڭغا ئاندىن ئەھلى ئىلمىنى، شۇ كىشىگە شۇنىڭغا لايىق بولغان كىشىلەرنى ئەۋەتىپ، ئۇ يەردىكى پىكرى ئاشۇنداق ئۇقماس بولسا ئۇنى ئاندىن يېشىپ، ئۇنىڭغا قارىتا بايان قىلىپ قىلىدىغان گەپ. يەنە شۇ بەرگەن مۇددەتكە يەنە ئويلانغان دەپ ئاشۇنداق چۈشەندۈرۈپ قىلسىمۇ ئۇنىماي، ئۇ ۋاقتى ئۆتۈپ كەتسە ئاپىرىپ بۇنى ئۆلتۈرىمىز. ئەمدى كاپىرنىڭ ئۆزى كاپىر بولۇپ ياشىغانتۇ، ئاتا-ئانىسى تۇغۇلۇپ كاپىر ئىكەن. ئۇ چاغدا بۇ ئادەمنى ئۇنداق ئۆلتۈرۈشكە بولمايدۇ. نېمىشقا؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىسلامىي دۆلەت پۇقراسى بوپتۇ. نېمە دېسە شۇ بويىچە بويسۇنىمەن دېگەندىن كېيىن، ئۇ چاغدا يا ئىمان ئېيتىسىز، ياكى بولمايدۇ جىزيە بېرىسىز. جىزيە بېرىشنىڭكى ئۆزىدە، يەنى جىزيە دېگەن نېمە؟ باج بېرىسىز، باج تۆلەيسىز ئايدا. ئۇنداقتىن كېيىن ماقۇل دەپ ئۇنى قوبۇل قىلىپ قالغاندىن كېيىن، ئۇ چاغدا ئانا بويسۇندى. بۇرۇن تارتىپ ئۇ كاپىرتى. بۇرۇن تارتىپ كاپىر بولغاندىن كېيىن ئىسلام دىنى قانداق ئۇقمايدۇ. ئۇقمىغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇنىڭغا رۇخسەت. ئەمما ئىسلام دىنىدا ئاتا-ئانىسى كاپىر تۇرۇپ، مانا ئۆزى بىر قانچە يىل ئوقۇپ تۇرۇپ، ئاشۇ ئىچىدە ئوقۇپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ مۇرتەت بولغان بولسا، مۇرتەت دەپ ھېسابلايمىز. ئۇ چاغدا بۇنى ھېچقانداق ۋاقتىدا ما دۇنيانىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيىتى بولسا، ئۇ چاغدا ياشاش ھەققى يوق. چۈنكى يەنە بىر نەرسە بىلىپ تۇرۇپ ئارقىدىن، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنى تېنىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا بەرگەن پۈتۈن نازۇ نېمەت، پۈتۈن نەرسىگە رەھتىن، ھاۋا، سۇ، ھەممىدىن مەنپەئەت ئېلىشنىڭ نېمە ھەققى بار؟ ئەمدى كاپىرنىڭ ئۆزى، ئاتا-ئانىسى شۇنداق تارتىپ كاپىر بولۇپ كەلدى. ئۇ ئانىغا نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىزنىڭكى ھاكىمىيەت تۈزۈمىگە بويسۇندى. ئاگۇي نېمە قىلدى؟ ئۇنى بويسۇندى دېسە، ئۇنىڭغا قارشى چىقىدۇ. ئۇنىڭكى خەتىرى ئىسلام دۇنياسىغا بولۇپمۇ مۇشۇ بىرلىك، باراۋەرلىك مەسىلىسى بەك ئېغىر. بەك ئېغىر، ئۇ ئاددىي گەپ ئەمەس، ئۇ ئاغزى چىقىپ قالغان مۇنداق گەپ ئەمەس ئۇ. شۇڭا پىكرى ئوخشىماسلىق دۇنيادا ۋەيران قىلىۋاتقان ئىشنىڭكى ئىتتىپاقسىز بىرىچۇ مۇشۇ. شۇڭا ئىسلام دىنىمىز بۇنىڭ ھېچقانداق بىر تەرەپتىن نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا رۇخسەتچۇ بەرمەيدۇ. ھە، ئۆزىنىڭ ئەركىنلىكى، نەدە ئۆزىنىڭ ئەركىنلىكى بولىدۇ؟ شۇ تەرەپكە بولغان ھېلىقى ھاڭ-قۇشنىڭ ئۆزىمۇ شۇنداق بولىدۇ. سىز ئاشۇ قولى باقالاپ تۇرۇپ، بۇ نېمە تۇرسا، بۇ مۇنكەر ئىش تۇرسا، بۇ ھارام ئىش تۇرسا، ئاشۇنى ئاپىرىپ قول چېلىپ، مۇشۇنداق تەبرىكلەپ، ئاشۇنداق قىلسىڭىز، بۇ نېمە؟ سىز ئۇنىڭغا رازى بولمىدىڭىزمۇ؟ ئوقۇدۇق ئەنە. سىز ئاشۇنىڭغا رازى بولسىڭىز، بۇ نېمە بولىدۇ؟ شۇ كاپىر بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.